أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومنه الهزل الذي يراد به الجد. كقوله: إذا ما تميمي أتاك مفاخرا فقل عد عن ذا كيف أكلك للضب. ۋە ئۇ مەنىۋىنىڭ قاتارىدىندۇر. ھەزىل، يەنى چاقچاق. مانا مۇشۇ چاقچاقمۇ ئىلىم بەدىئىينىڭكى، مەنىۋىينىڭكى قاتارىدىنچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ھەزىل ئانداق بىر ھەزىلدۇركى، ئىرادە قىلىنىدۇ بۇ ھەزىل بىلەن، چاقچاق بىلەن جىددىيەتنى، يەنى راستلىقنى. چاقچاق دېگەن گەپ، يەنى ئەمەلىيەتتە ئۇيغۇن بولمىغان، مۇنداق ھەقىقىي بولمىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ چاقچاق دەيمىز. ئەمدى بۇ چاقچاقنىڭ ئىچىدە ئەمەلىيەتتە راست بولىدىغان چاقچاق بار، ئەمەلىيەتتە بولمايدىغان، سەل يالغانچىلىقى جىقراق بولغان نېمىلەر بار، چاقچاقچۇ بار. ئەمدى ما يەردىكى ھەزىلنىڭكى ئۆزى، بۇ چاقچاق بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى ماھىيىتىنى، يەنى راست ئىكەنلىكىنى ئىرادە قىلىدىغان مۇشۇنداق چاقچاق بار. بۇ چاقچاقنىڭكى ئۆزىمۇ شۇ ئىلىم بەدىئىينىڭكى، مەنىۋىينىڭكى نېمىسىدىندۇر، قاتارىدىندۇر دەيدۇ. قاچانكى كەلسە بىر تەمىمىي، يەنى تەمىمىي قەبىلىسىدىن بولغان، مەنسۇپ بولغان بىر ئادەم ساڭا پەخىر قىلىپ كەلسە، ۋاي، مەن دېگەن ئانداق ئادەم، مانداق ئادەم، بىز دېگەن ئانداق قىلىۋاتتۇق، مانداق قىلىۋاتتۇق دەپ باشلاپ كەلسە، دېگىن سەن، ساناپ باققىن، عن ذا كيف أكلك للضب. سانىغىن سەن مانىڭدىن. مانىڭدىنكى، يەنى سەن ھازىر ماڭا دېمەكچى بولغان نەرسىدىن قانداق سېنىڭكى يېيىشىڭ كېلەرنى. مۇشۇنى ساناپ باق. يەنى قانچە قاتار سەن كېلە يېدىڭ؟ سەن دېگەن نېمە؟ كېلە يەيدىغان ئاشۇنداق نېمە ئۇ؟ پەس بىر ئىنسان دەپتۇ ئەمدى. ئەمدى بۇ ھېلىقى سەن كېلەنى يېيىشىڭ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئادەم مانىغا چاقچاق قىلىپ، مېنى مۇشتاق دە دەپ ئۇنداق دەۋاتقان گەپ. ئەمەلىيەتتە ما گەپنىڭكى ئۆزىدە ئادەم ئۆزى بەك چوڭ تۇتۇپ مۇنداق كەلگەندىكىن، سەن ئاشۇنداق كېلە يەيدىغان پەس ئادەم دەپ ئۇنىڭكى ھەقىقىتىنى ئىرادە قىلغان. مەن مەرىچۇ بولدى ئەمدى. مەنى بولغاندىكىن بۇ شۇ ئىلىم بەدىئىينىڭكى مانا ئەل ھەزىل دېگەننىڭكى نېمىسى بولدى، قاتارىدىنچۇ بولىدۇ دەيدۇ. ومنه تجاهل العارف، وهو كما سماه السكاكي سوق المعلوم مساق غيره لنكتة كالتوفيق في قول الخارجية. ۋە يەنە شۇ مەنىۋىينىڭكى قاتارىدىندۇر. بىلگەن ئادەمنى، يەنى تونۇغان ئادەمنىڭكى زورمۇ زور بىلمەسلىكچۇ بولۇۋېلىشى. بۇمۇ شۇ، مانا بۇ ئىلىم بەدىئىينىڭكى مەنىۋىينىڭ نېمىسىدىن بولىدۇ؟ قاتارىدىنچۇ بولىدۇ. يەنى بىر ئادەم بىر نەرسە بىلگەن بولسا، ئۇنى ئاپىرىپ زورمۇسا ئۇنى بىلمەسكە سېلىۋالىدۇ ئەمدى. تاجاۋۇل، تاپائۇل دېگەن زورمۇ زور، يەنى ئۇ ئادەم ئۇنى بىلسىمۇ، مەن بىلمىدىم دەپ تۇرۇۋالغان نېمە ئۇ؟ نەرسە. ئۇنى نېمە دەيدۇ؟ تاجاۋۇل دەيدۇ. مانا بۇ تاجاۋۇل ئارىپ دېگەن قانداقكى ئىمام ساكاكى رەھمەتۇللا ئەلەيھ ئاتىغاندەك، سوقۇل مەلۇم مەساق غەيرىھى دەپ ئىمام ساكاكى ئۆزىنىڭكى مىپتاھۇل ئۇلۇم دېگەن ئاشۇ كىتابىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق ئاتىغان. يەنى مەلۇم، يەنى شۇ مۇتەكەللىم مۇخاتەپكە مەلۇم بولغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى غەيرىنىڭكى ئورنىغا نېمە قىلىش، ئۇنى ھايداش. مۇشۇنداق دەپ شۇ ئاتىغان. ئاتىغاندىن كېيىن ئاشۇ مىپتاھۇل ئۇلۇمدىكى سوق، مانا سوقۇل مەلۇم مەساق غەيرىھى دېگەن، بىز ھازىر ما يەردە دەۋاتقان تاجاۋۇل ئارىپ دېگەننىڭ نېمىسى بولىدۇ؟ مەنىسى شۇ بولىدۇ. ئەمدى بۇ تونۇغان ئادەمنىڭكى ئۆزىنى تونۇمىغان نەرسىنىڭكى ئۈستىگە مۇشۇنداق چۈشۈرۈشنىڭ ئۆزى بىر نېمىنىڭ جەھىتىدىن، بىر سەۋەبنىڭ جەھىتىدىن. نۇكتەت. ئۇنىڭدا نېمە بار؟ بىر سەۋەب بار. مەسىلەن، قانداق قىلىش؟ تەۋبىھ قىلغان ئوخشاش. يەنى تەنقىدلىگەن ئوخشاش، ئەيىبلىگەن ئوخشاش. مانا خارىجە دېگەن ئادەمنىڭكى، مانا خارىجىيە دېگەن بىر ئايالنىڭكى نېمىسىگە ئوخشاش، مانا بۇ سۆزىدە. مۇشتاقچۇ بار. نېمە دەپتۇ ئايال؟ أيا شجر الخابور ما لك مورقا، مورقا، كأنك لم تجزع على ابن الطريف دەپتۇ. ئەمدى بۇ خارىجە دېگەن بۇ ئايالنىڭكى ئۆزى، بۇ ئايالنىڭكى بىر ئىنىسى ۋە ئاكىسى باركەن. بۇ ھېلىقى ئىبنى تەرىپ دېگەن بىر ئادەم. شۇ ئىبنى تەرىپ دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى، ئۇنى بىر ئادەم ئۇنى ئۆلتۈرۈۋاتىدىكەن. ئۆلتۈرۈۋاتقاندىكىن، ئەمدى شۇنىڭغا مەرسىيە ئېيتىمەن، مېنىڭ ئاكام بولغاندىكىن، دەپ، ئۇنى ماختاپ ئۆلگەندىكىن دېيىلىدىغان ناخشىنىڭكى ئۆزىنى مەرسىيە دەيدۇ. مەن مۇشۇنداق قىلىمەن دەپ تۆۋەنكى بىر شېئىرنى دەپتۇ. نېمە دەپتۇ دېسە، ھەي، خابۇر دېگەن دەرەخ. خابۇر دەپ بىر نېمە باركەن، بۇ ھېلىقى دەرەخ. خابۇر دەپ بىر دەرەخ باركەن. يەنى شۇ خابۇر ياكى ھازىرقى بىز ياشاۋاتقان مۇشۇ يەردە دىيارباكىرنىڭكى مۇشۇ يەرنىڭ ئۆزىدە خابۇر دەيدىغان بىر يەر بار. شۇ يەردە بىر ئېرىق باركەن. شۇ ئېرىقنىڭكى ئەتراپىدا مۇشۇنداق ئۆسىدىغان بىر دەرەخ باركەن. شۇ دەرەخنىڭكى ئۆزىگە، ھەي، خابۇر دېگەن جايدىكى ئېرىقنىڭكى ئەتراپىدىكى ئۆسىدىغان دەرەخ، ما لك مورقا. نېمە بولدى ساڭا يوپۇرماق چىقىرىپ؟ ۋەرەق دېگەن يوپۇرماق بولىدۇ، ۋەررەقە يۇۋەررىقۇ تەۋرىق دېگەن يوپۇرماق چىقىرىش دېگەن گەپ. نېمە بولدى ساڭا يوپۇرماق چىقىرىپ؟ سەن ئەمدى يوپۇرمىقىڭنى سەن نېمە ئۈچۈن كۆكلەپ، مانا مۇشتاق قىلىسەن؟ كأنك لم تجزع على ابن الطريف. گوياكى سەن جەزا-پەزا قىلىپ ناھايىتى قايغۇرمىغاندەك ئىبنى تەرىپقا. مانا ئىبنى تەرىپ دېگەن ئادەم، بۇ ئادەتتىكى ئادەم ئەمەس. شۇنداق نېمە ئادەم بۇ؟ مەشھۇر باتۇر بىر ئادەم. سەن بۇنى قارىلىق تۇتماي، نېمە قىلغان يوق، بېشىڭ كۈلۈپ مۇشتاق قىلغاندەك مۇشتاق قىلىۋاتىسەن، دەپ، مانا نابىغە خارىجە دېگەن بۇ ئايال، مانا ئاشۇ دەرەخكە خىتاب قىلىپ مۇشتاق چېتىۋاتىدۇ. بولمىسا، بۇ خارىجە دېگەن ئايالنىڭكى ئۆزى شۇ دەرەخنىڭكى ئاشۇ گەپ ئاڭلىمايدىغانلىقىنى نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. شۇ بىلگەن نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى بىلمەسلىككە سېلىۋالغان گەپ. نېمىشقا بۇ تەنقىد قىلىپ، يەنى ئۇنى نېمە قىلىپ، ئۇنى تەنقىد قىلىپ، يەنى مۇشۇ دەرەخنىڭ ئۆزى مۇشۇنداق، سەن بۇنىڭغا ئاز ھۆرمەتلەپ مۇشۇنداق قىلساڭ بولاتتى. ئانداق بولغاندىكىن قالغان ئادەمنىڭ ھەققاسىنى نېمىشقا ئۇنداق نېمە قىلمايسەن، ئۇنى قارىلىق تۇتمايسەن، مۇشۇنداق ئۆلتۈرۈۋاتسا، مانا مۇشۇ ئادەمنىڭ ئۆزىنى سەن قالاپ تۇرامسەن؟ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىپتۇ، قالغانلىرىنى تەنقىدلەپتۇ ئەمدى. ۋىنا مۇبالىغە قىلغانغا ئوخشاش بىر نۇقتىنىڭكى جەھىتىدىن دېدۇق. يەنى بىلگەن نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى بىلمىگەن نەرسە-كېرەكنىڭكى ئۆزىگە، مانا بىلىپ تۇرۇپمۇ ئۇنى بىلمەسلىككە سېلىۋېلىش. مانا نېمە ئوخشايدۇ؟ بۇنىڭ سەۋەب بار، مەسىلەن، مۇبالىغە قىلغانغا ئوخشاش. نېمىدە؟ داڭلاشتا. داڭلىغاندا تازا مۇبالىغە قىلىپ، ئۇنى تازا بىر ئۇنتۇلۇپ قېلىپ، ئۇنىڭ ئەسلى ماھىيىتىنى باشقا نەرسە كۆتۈرۈپ ئەچىقىۋالىدىغان گەپ. بۇ بولمىسا بىلىدۇ ئۇنداق ئەمەس ئىكەنلىكىنى. مەسىلەن، ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغانكى، ألأم برق سرى أم ضوء مصباح أم ابتسامتها بالمنظر الزاهي دەپتۇ. مانا چاقماقنىڭكى مۇشۇنداق چېقىشى، ۋال-ۋۇل، مۇشۇنداقچۇ قىلىشى. مانا ماڭدىمۇ، سەرا دېگەن ماڭدى، سىرىق مۇنداق ماڭدىمۇ؟ ياكى بولمايدۇ، چىراغنىڭكى نۇرىمۇ؟ ياكى بولمايدۇ، مەن داڭلىغان ھېلىقى ئايالنىڭكى مىيىقىدىكى كۈلۈشىمۇ؟ نە ۋاقىت ئۆزىدە مەن ئوچۇق ئاشكارا بىر كۆرۈنۈشتە. بالمنظر الزاهي دېگەن، مەنزەر دېگەن كۆرۈنۈش، زاھىي دېگەن چاچ ۋاقىتتا. يەنى چاچ ۋاقىتتىكى كۆرۈنۈشتە بۇ ھېلىقى مەن داڭلىغان، ئاشىق بولغان ھېلىقى ئايالنىڭكى ئۆزى نېمە بولدى ھازىر؟ شۇنداق ئاشۇ مېغىدا كۆيۈپ، چىشىنىڭ ئۆزى شۇنداق پارقىراپ، يۈز كۆزلىرى پارقىراپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ. قىلغانلىقىنىڭكى ئۆزىدىن بۇ يا بۇ ئايالنىڭكى چىرايىدىكى تەبەسسۇمنىڭكى ئۆزى يا چاقماقنىڭكى پارقىرىشىدىن شۇ يەردىن بولدىمۇ؟ ياكى بولمايدۇ، چىراغنىڭكى يورۇقىدىن بولدىمۇ؟ دەپ، مانا بۇ شائىر ھېلىقى ئايالنىڭكى ئۆزىنىڭ گۈزەللىكىنى، كۆزىنىڭكى، چىرايىنىڭكى گۈزەللىكىنى مۇشۇنداقچۇ دەپتۇ. ئەسلى بىر ئادەمنىڭكى بۇنداق گۈزەل بولۇشنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە چاقماقنىڭكى چېقىلىشى ياكى بولمايدۇ، مانا چىراغنىڭكى يېقىلىشىچۇ ئۇنىڭدا بولمايدۇ ئەمدى. ئۇ نېمە ئۇ؟ باشقا بىر نەرسە. ئۇنداق بولغاندىكىن ئۇنداق دەرىجىدە ئەمەس. مانا بۇ ئادەم بۇ ئايالنى داڭلايمەن دەپ ئاش دەرىجە ئۇنتۇلۇپ، گويا ئۆزىنىڭكى ئىنسان ئىكەنلىكىنى بۇ ئايالنىڭ ئۇنتۇلۇپ، مۇشۇنداق نېمە قىلغان گەپ، بۇنى نېمە قىلغان گەپ، داڭلىغان گەپ. داڭلىغاندىكىن بۇ نېمە بولغان بولدى ئەنە؟ بۇ ھېلىقى مەلۇم بولمىغان، يەنى ئۆزى مەلۇم بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، ئۇ ھېلىقى بىلمىگەن نەرسىنى ئۆرۈگۈچىگە چۈشۈرۈۋالغان گەپ. ياكى زەممىدە. يەنى نېمە قىلىشتا؟ تەنقىدلەشتە. زەممە دېگەن نېمىگە ئوخشاشتۇ؟ مانا ئاشۇ ھېلىقى يۇقىرىدىكى مەدھىگە ئەتىپى. ۋە مۇبالىغە قىلغانغا ئوخشاش تەنقىدلەشتە. مانا تەنقىدلەپ بىر ئۇنى، ئادەم بىلسىمۇ بىلمەسمۇ ئورنىغا چۈشۈرۈۋالىدۇ. مەن بىلمىگەندەك بولۇپ. نېمىشقا بىر سەۋەب بار. ئۇ سەۋەب قاۋۇ تەنقىدلەشتە ھەددىدىن زىيادە ئاشۇرۇش. مۇشۇنى مەقسەت قىلدى. مانا ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغانكىن، وما أدري وسوف إخال أدري أقوم آل حصن أم نساء دەپتۇ. مەن بىلمەيمەن. مەن بىلمەيمەن. گۇمان قىلىمەن، ئۇزاق قالماي نېمە قىلىمەن، ئۇنى بىلىمەن. ئەسلىدە، وإخال سوف أدري دېگەن نېمە گەپ؟ ئىخالۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەخادا يۇخۇدۇ ئىخالە دەيدۇ. بۇ پەقەت نەھۋىي قائىدىسىگە ئۇيغۇن بولمىغان بىر قائىدە. مۇشۇ قائىدىنىڭ ئۆزىدە ئەسلى ئەخادا دېيىش كېرەك، ئۇنداق دېمەي ئىخالۇ. مەن ئىخالۇ دەيدىغان مۇشۇنداق بىر ئادەت بار. يەنى مەن ئۇنى نېمە قىلدىم؟ خىيال قىلدىم. مەن ئۇنى گۇمان قىلدىم دېگەن نېمىدە؟ مەنىدە. ئەسلىدە، وإخال سوف أدري. ۋاھالۇكى مەن گۇمان قىلىمەن، ئۇزاق قالماي نېمە قىلىمەن، بىلىمەن. يەنى بىلگەنلىكىنى مەن ئۇزاق قالماي بىلىمەن، ھازىر ئالدىراپ قويۇپ نېمە ئىكەنلىكىنى بىلمىدىم دەيدۇ. بۇ يەردە وما أدري سوف إخال أدري دېگەن بۇ جۈملە مۇتەرىزە. يەنى بىلمىدىم مەن دەيدۇ، بىلمەيمەن دەيدۇ. ئەسلى مۇنداق گەپ. بىلمەيمەن، ئايا ئۇلار ئالىي ھېسنىڭكى قەۋمىمۇ، يەنى ھېس، سېپىلنىڭكى ئالىي ھېس دەيدىغان بىر يەر باركەن. شۇ يەردىكى كىشىلەرمۇ ياكى ئايال كىشىمۇ؟ بۇلارنى مەن بىلمەي قېلىپ قالدىم. مەن بۇنى ئۇزاق قالماي، مەن نېمە قىلىمەن، بۇنى رەسمىي بىلىمەن دەيدۇ. بۇنى شۇ بىلىمەن دەيدۇ. ئەمدى بۇ ئادەم ئايەتتە سېپىلدە تۇرۇۋاتقان ئادەملەرنىڭكى رەسمىي ئەركەك ئىكەنلىكىنى بىلىدۇ. ئەركەك ئىكەنلىكىنى بىلىدۇ، ئەر كىشى ئىكەنلىكىنى. لېكىن ما ئادەم ئاش ئادەمنى خارلاپ، ئۇنى، يەنى تەنقىدلەشتە ھەددىدىن زىيادە ئاشۇرۇپ، ئۇنى گويا ئەر كىشى ئەمەستەك، ئايال كىشىدەك يەرگە چۈشۈرۈپ، بۇنى ئاشتاق نېمە قىلىۋاتقان گەپ، بۇنى ئاشۇنداق مانا چۈشۈرۈۋاتقان گەپ. چۈشۈرۈۋاتقاندىن كېيىن يەنى نېمە دېمەك بۇ؟ يەنى بۇ ئاشۇ ئۆزى بىلىپ تۇرغان نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، بىلگەن نەرسە گويا بىلمىگەن ئورنىغا چۈشۈرۈپ، بۇنى تەنقىدلەشتە مۇشۇنداق قىلىمەن دەپ مۇشۇنداق چۇقانلىق دەيدۇ. وتدلع بالحب دەيدۇ. وتدلع دېگەن مۇبالىغە فىل مەدھى دېگەن ئەتىپى. ۋە نۇقتىنىڭكى جەھدىدىن ئاشتاق تونۇغان ئادەم تونۇماسلىقچۇ، بىلمەسلىكچۇ سېلىۋالىدۇ. نېمىشقا دېسە، ھەيران قالغان بىر سەۋەبنىڭ جەھدىدىن. ئۇ سەۋەب نېمە؟ ھەيران قالغان ئوخشىغان، ئۇ نېمە قىلىشتا، ئۇ نەرسە ياخشى كۆرۈشتە. ياخشى كۆرۈشتە ھەيران قېلىپ، ئۇ دەھشەتكە چۈشۈپ، شۇ ئارقىلىق ئاندىكى بۇ ئادەم ئۇنى بىلسىمۇ، ئۇنى گويا بىلمىگەن نەرسىنى ئورنىغا چۈشۈرۈپ، ئاندىكىچۇ ئۇنى شۇ ماختاپ، مۇشتاقچۇ دەيدىغان گەپ دەيدۇ. مانا ئۇ ئاللانىڭ، ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. بالله يا ظبيات القاع قلن لنا ليلاي منكن أم ليلى من البشر دەپتۇ. ئاللا بىلەن قەسەم، ھەي زېمىننىڭكى نېمىسى، قۇرۇق جاينىڭكى كېيىكلىرى. مانا زەبياتۇن، زەبيۇننىڭكى جەمئىسى زەبيات، قائۇ، ئەلقا دېگەن نېمە؟ ماكان، جاي دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى بۇ ئادەم شۇ بىر جايدىكى كېيىكلەرگە نېمە قىلىدۇ؟ خىتاب قىلىدۇ. خىتاب قىلىپ دەيدىكەن، دەڭلا سىلە دەيدۇ. بىز ئۈچۈن دەڭلا. مېنىڭكى لەيلايىم، يەنى مەن ياخشى كۆرگەن ھېلىقى لەيلا خېنىم سىلىدىنمۇ ياكى ئۇ بەشەردىن بولغان بىر لەيلامۇ؟ بۇنى بىر دەپ بېقىڭلار، دەپتۇ. ئەمدى بۇ ئادەم ئۆزى ھېلىقى لەيلا دېگەن ئادەمنى، ئايالنىڭكى ئۆزىگە ئاشىق بولغاندىكىن، ئاشىقنىڭكى كۆزى كور دەپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم، بۇ لەيلانىڭكى زات ئىنسان ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە بىلىدۇ. ئىنسان دېگەننى بىلىدۇ. بىلگەن نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلدى بۇ ئادەم؟ بىلمىگەن، گويا بۇ ئىنساندىنمۇ، ئىنساندىن باشقا يا مەلەكمىدۇ دېگەن يەرنىڭ ئورنىغا چۈشۈرۈۋەتتى. بۇ يەردە ھەيران قېلىپ، چۈنكى ئاشىق دېگەن بەك ياخشى كۆرۈپ قالسا، ئۇ چاغدا ھەيران قالىدۇ، ئۇنىڭكى ھېچقانداق بىر نەرسە باشقا نەرسە كۆرۈلمەيدۇ ئەمدى. ۋە يەنە شۇ تەنىس، شۇ ھېلىقى مەنىۋىنىڭ قاتارىدىندۇر. مانا ئىلىم بەدىئىينىڭكى، مانا دېيىش نېمىنى؟ مۇجەبنى. يەنى بىر ئادەم بەك گەپ قىلغان ۋاقتى ئۆزىدە شۇ گەپ قىلغان نەرسە كېرەكنىكى ئىجاب قىلىنغان، يەنى ئۇنى ئىسپاتلاپ چىققان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى دېيىشنىڭكى ئۆزىمۇ نېمە بولىدۇ ئۇ؟ شۇ ئىلىم بەدىئىينىڭكى مەنىۋىنىڭ قاتارىدىنچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ ئەل قەۋلۇ بىل مۇجەب دېگەن گەپ ئىككى قىسىم بولىدۇ. ئىككى قىسىمنىڭ بىرى شۇكى كەلگەن بىر سۈپەت، بىر غەيرىنىڭكى كالامىدا. يەنى باشقا بىر ئادەم، باشقا بىر يەردە بىر سۆزدە بىر سۈپەت كەلگەن. كىنايە بولۇپ، بىر شەيئىنىڭكى ئىسپات قىلىندى، شۇ شەيئىگە ھۆكۈمنى. شۇ شەيئىگە ھۆكۈم قىلغان، شۇ شەيئىگە ھۆكۈمنى ئىسپات قىلغان بىر شەيئىدىن كىنايە قىلىپ، غەيرىنىڭ كالامىدا سۈپەت بولۇپ كېلىدۇ. يەنى باشقا ئادەمنىڭ سۆزىدە بۇ سۈپەت بولۇپ كېلىدۇ، بۇنى كىنايە قىلىش شەرتى. ئاندىن كېيىن بۇنى سەن ئىسپاتلايسەن، شۇ ھېلىقى نەرسىنىڭكى غەيرىگە تەئەررۇز قىلماستىن، شۇ نەرسىنىڭكى ئاش نەرسىگە سابىت بولۇش ياكى نەپى قىلىشقا. سەن ئۇ دېگەن شۇ ياق، ئۇنداق ئەمەس ياكى ئانداق دېمەستىنلا، سەن ئاش ھەپاقۇل دەپلا ئارقىدىنلا سەن ئۇ گەپنى نېمە قىلسەن، مانا ئۇچۇ دەيسەن. مەن مۇشۇ ئەل قەۋلۇ بىل مۇجەب دەيمىز. بۇ ئىلىم بەدىئىينىڭكى بىر نېمىسىنىڭ قاتارىدىن، مەنىۋىنىڭ قاتارىدىنچۇ بولىدۇ دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى، يقولون لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز منها الأذل ولله العزة ولرسوله وللمؤمنين دېگەن ئاللانىڭ سۆزىگە ئوخشىغان. مانا مۇناپىقلارنىڭ گېپى بۇ. مۇناپىقلار مۇسۇلمانلارنى دەپ ئاشۇنداق دەۋاتقان گەپ. دەيدىلەر بۇ مۇناپىقلار. نېمە دەيدۇ؟ قەسەم ئاللاغىكىن، ئەگەر قايتساق بىز مەدىنەمگە. بىز ھازىر ئۇرۇشقا كېتىپ بارىمىز. بۇ ئابدۇللا ئىبنى ئۇبەي ئىبنى سۇلۇل ۋە ئۇنىڭغا بىلەن بىرلىكتە بولغان 300 نەچچە دانە مانا مۇناپىق بارتتى. مانا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئىدى. بىللە بولۇپ ناماز ئوقۇيتتى، مەسچىتكە چىقتى، ئۇرۇش دېسە بارتتى. ئاش ھالقىلىق يەرگە كەلگەن ۋاقتىدا ئاندىن كېيىن نىپاقنى ئاشكارىلاپ، يا ئۇنى تىللايتتى، پىتنە-پاسات تۇغدۇرتتى، يا ئۇنىڭكى مۇسۇلمانلارنىڭكى مانا شەنىنى چۈشۈرىدىغان گەپنى قىلدى، ئىشنى چۇ قىلدى. مۇناپىق دېگەن شۇ. مۇناپىق ھازىر شۇ ئەمدى. مانا بۇلار نېمە دېگەن؟ ئۇرۇشتا شۇنداق كېتىپ بېرىپ، بىز ئەمدى ما مۇھاجىرۇ كەلگەن مەككىدىن كەلدى يا، كەلگەندىكى بۇنىڭكى ئېتىقادىدا بۇ مەككىدىن كەلگەن مۇھاجىرلارنىڭكى ئۆزى پەس، بۇنىڭكى يېرى يوق، ما جاينىڭ ئۆزى بىزنىڭ، ئۇ دېگەن خار، بىز دېگەن ئەزىز دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇلار؟ چۈشىنىدۇ. چۈشەنگەندىكى بۇ كېتىپ بېرىپ، بۇ گەپنى بۇلار مۇشۇنداق دېيىشىدۇ. نېمە دەيدۇ دېسە، جەزمەن شۇ مەدىنەمدىن ئېزىز بولغان كىشى، يەنى بىز خار بولغان كىشىكى مۇھاجىرلارنى چىقىرىۋاتىمىز دەيدۇ. مۇشۇ گەپنى دەيدۇ. نېمە بۇ؟ مەدىنەنىڭ ھازىر چەتتىن ئادەم كىرىپ، ھە، مۇشۇ يەسرىب ئەمدى ئۇنىڭ ئىسمى، شۇ مەدىنەنىڭ ئىسمى. بۇ يەرگە سىرتتىن ئادەم كىرىپ، بۇ شەھىرىمىزنى قالايمىقان قىلىپ، مۇشۇنداق مانا قىممەتچىلىك، ئاچارچىلىق قىلىۋاتتى. بۇ ئادەمنى خار، بىز دېگەن ئېزىز، ئۇنداق ئۇرۇشتا بىر قايتىپ كەلدى، قېنى، بىز بۇنى جەزمەن قوغلاپ چىقىرىۋاتىمىز دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن ئاللا تائالا نېمە دەيدۇ بۇنىڭغا جاۋاب بېرىپ؟ ھەي، نېمە دەيسەن؟ سەنچۇ خار، بۇنى دېگەن ئېزىز دېمىدى. نېمە دېدى؟ ھە، ماقۇل دەپ ئارقىدىن، ۋەلىللاھىل ئىززەتۇ ۋەلىرەسۇلىل مۇئمىنىن. ھەي، بىلىپ قوي، ئىززەت ئاللا ئۈچۈندۇر. مۇئمىنلار ئۈچۈندۇر. يەنى ئاللانىڭ رەسۇلى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۈچۈندۇر ۋە مۇئمىنلار ئۈچۈندۇر دەپ، مانا مۇشۇنداق جېنىم قىلدى، ئاللا تائالا جاۋاب چۇ بەردى. يەنى دېمەك، بۇنى دەيدىكەنمىز، بۇنى مۇجەب، مانا ئەل قەۋل بىل مۇجەب بولۇپ، بۇ ئىككى قىسىم بولۇپ، يەنى بىر نەرسىگە، مانا غەيرىنىڭكى ھۆكمى بولغان مۇناپىق. مۇناپىققا ئىززەتنى ئۇلار نېمە قىلغان؟ سابىت قىلغان. سابىت قىلغاندىكى بىز شۇ سابىت قىلغان ئاش ھۆكۈمنىڭكى ئۆزىنى ئۇنىڭ ھېچقانداق بىر تېگىش قىلماستىن، ھەي، سەن ئۇنداق ئەمەس دېمەستىن، ئاندىكى بۇنى نېمە قىلىمىز؟ ئىززەت دېگەن نېمە بولىدۇ؟ مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى مۆمىنلار ئۈچۈن بولىدۇ دەپ مۇشۇنداق دەيدۇ. بۇ مانا ئەل قەۋل بىل مۇجەبنىڭكى بىرىنچى قىسمىنىڭ بولدى دەيدۇ. ئىككىنچىسى، مانا ئىككى قىسىم بولدى دېگەن، بىرىنچىسى تۈگىدى، ئۇنىڭكى ئىككىنچىسى. بىر لەپزىنى ھەملە قىلىشقا كەلدى بۇ، غەيرىنىڭكى كالامىدا. يەنى باشقا بىر ئادەمنىڭكى كالامىدا كەلگەن گەپنىڭكى ئۆزىنى نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا يۈكلەيمىز. نېمىگە؟ ئۇ ئادەمنىڭ مۇرادىنىڭكى زىتتىغا. يەنى ئۇ ئادەم بىر گەپ قىپتۇ، گەپ قىلغان ۋاقتى بۇنى مانا قىلماقچى. لېكىن بىز ئۇنى گەپ قىلىش ئارقىلىق ما دەۋاتقان ئادەمنىڭكى، گېپىنىڭ ئۆزى سىزنىڭكى ئىرادە قىلغان بۇ ئەمەس، باشقا دەيمىزكى، مانا ئۇ مۇرادى نېمىدىن ئىدى؟ ئۇ مۇرادى مانا ئانداق بىر گەپتىن ئىدىكى، ئېھتىمال كەلتۈرىدۇ. مانا شۇ گەپ شۇ مۇرادىغا. ئەمدى ئۇ ئېھتىمال كەلتۈرمىسە بولمايدۇ. مانا مۇشۇنداق، مانا قىلىمىز، ئۇنىڭغا ھەملە قىلىمىز. شۇ گەپنىڭكى، شۇ غەيرىنىڭكى مۇتەئەللىقىنى زىكىر قىلىش بىلەن. شۇ غەيرىنىڭكى ئۆزى ئا گەپنى ئانىغا يۈكلەپتۇ. لېكىن بىز ئۇ گەپنى ئۆزى ئانىغا قىلماي، ئۇنىڭغا ئالاقىدار بولغان بىر نەرسە بار. شۇنى يۈكلەش ئارقىلىق ئاندىن كېيىن، شۇنى چېتىپ ئاندىن كېيىن بۇ گەپ سىز ئىرادە قىلغاندەك ئەمەس، مانداقچۇ دەيمىز. بۇمۇ نېمە؟ ئەل قەۋل بىل مۇجەبنىڭ ئىككىنچى قىسمىنىڭ قاتارىدىن بولىدۇ دەيدۇ. مانا شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. قۇلت سەقىلت ئىزا ئەتەيت مىرارەن، قالە سەقۇلت كاھىلى بىل ئەيادى دەپتۇ. دېدىم مەن ھېلىقى ئادەملەرگە، مەن ناھايىتى ئېغىرلىشىپ كەتتىم، ئول بىر ۋاقىتتىكى كەلدىم مەن بىر قانچە قېتىم. بىر قانچە قېتىم كەلگەن ۋاقتىمىزدا ناھايىتى مىجەزىم ئېغىر، شاش ئەمەس، مۇشۇنداق ئۇرۇش ياكى بىر ئىش بولغان بولسا، مۇنداق بىر روھلۇق ئەمەس، مۇشۇنداقچۇ كەلدىم. مۇشۇنداقچۇ كەلدىم، بەك ئېغىر، مىجەزىم مۇشۇنداق ناھايىتى سۆرۈلۈپ، مۇشۇنداقچۇ كەلدىم، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، نېمە دېدى؟ سەقەلتە كاھىلى بىل ئەيادى دەپتۇ. سەن ئېغىر قىلدىڭ سەن مېنىڭكى دۈمبەمنى نېمە بىلەن؟ بەرگەن ئېھسان، نېمەت، ھەدىيە نەرسىلەر بىلەن. ئەيادى دېگەن يەدۇننىڭكى جەمئىسى ئەيدىن، ئەيدىننىڭ جەمئىسى ئايادى. بۇ ئەيدىن نېمە؟ نېمەت. يەنى سەن ماڭا بەرگەن شۇنداق نەرسىنىڭكى جىقلىقىدىن مېنىڭكى دۈمبەم كۆتۈرەلمەي، شۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن شۇنداق ناھايىتى ئاستا، شۇنداق ئېغىر پايپۇسلاپ مۇشۇنداق نېمە قىلدىم، كەلدىم، دەپتۇ. دېگەندىن كېيىن، ما يەردە ئا ئادەمنىڭكى، مەن ئېغىرلاپ مۇشۇنداق كەلدىم بىر قانچە قاتا دېگەن، مىجەزى ناھايىتى ئالدىرىماي سوزۇلۇپ كەلگەننى دېدى. بۇنى ئىرادە قىلدى. بۇنى دېمەكچى. لېكىن ما يەردە ئېغىر قىلدىم دېگەن گەپنىڭ ئۆزى سېنىڭكى، ئانداق قىلىشنىڭ ئۆزى سېنىڭكى مۈرەڭدە بىر قانچە نېمە بار، تاغالاپ، تاغالاپ، كۆتۈرەلمىگۈدەك ھەدىيەلەر بار. سەن ئۇنى چۈشۈپ بەرگەن. مەن مۇشۇ سەۋەبتىن سەن نېمە قىلمىدىڭ بۇنى؟ شۇ ئىشتىكچۇ كېلەلمىدىڭ. دەپ، ئا گەپنىڭ ئۆزىنى، ئا ئادەمنىڭكى ئىرادە قىلغان نەرسە غەيرىگە نېمە قىلىۋاتتى، ئۇنىڭغا يۈكلىۋاتتى يەنى. ھەم ئۇ گەپنىڭ ئۆزى غەيرىگە نېمىسى بار؟ ئېھتىمالى بار. يەنى شۇ ئادەم جىق بىر نەرسە كۆتەرسە، زادى ئۇ ئالدىرىماي ماڭىدىغان گەپ، يەنى ھېرىپ. ۋە مىنھۇل ئىتتىرادۇ. ۋە يەنە شۇ مەنەۋىينىڭ قاتارىدىندۇر مۇتتەرىد بولۇش. نېمە ئۇ؟ ئىتتىرات. ئىتتىرات دېگەن نېمە؟ يەنى كۈللىي قائىدە بولۇش. ئەسلى ئىتتىرات دېگەن گەپ، ئەسلى ۋەرەدە يەرىدۇدىن چىققان نېمە ئۇ؟ پېئىل. ۋەرەدە يەرىدۇ ۋەرد، يەنى ۋۇرۇد كەلدى دېگەن گەپ مەنىدە. يەنى بىر ئۈلگىچە كېلىش، بىر قائىدىگە ئاساسەن، يەنى نېمىگە ئاساسەن؟ ئەمدى بۇ ئىپتىئالە بابىدىن بولغاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئىۋتەرەدە. ئىۋتەرەدە بولغاندىن كېيىن ياكى بولمايدۇ، تەرەدە. تەرەدەدىن چىققان بولۇپ، تەرەدە نېمە قىلدى؟ قوغلىدى دېگەن گەپ. تەرەدە يەتۇرۇدۇ، تۇرۇت دېگەن گەپ، قوغلىدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىپتىئالە بابىدىن بولۇپ، ئىت تەرەدە. ئىت تەرەدە بولغاندىن كېيىن تەنىڭكى ئۆزىنى چوڭ تەگە نېمە قىلىۋاتتۇق؟ ئىدغامچە كىرگۈزۈۋاتتۇق، شۇ مەخرەجدە بىر دەپ. شۇنىڭ بىلەن نېمە بولدى؟ ئىتتەرەدە بولدى. بۇنىڭ مەنىسى نېمە؟ تەرەدە قوغلىدى، يەنى ھەممە نەرسە بىراقلا ئەكىرىپ بىر ئۈلگىچە بولدى دېگەن نېمە مەنىدە. ئىتتىرات دەيدۇ، كۈللىي قائىدە دېگەن، ئومۇميۈزلۈك ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان دېگەن گەپ. بۇ ئىتتىرات شۇكى كەلگەي، شۇكى كەلتۈرگەيسەن، مەمدۇھنىڭكى ئىسمىنى ياكى مەمدۇھنىڭكى غەيرىنىڭ ئىسمىنى، ئۇنىڭكى ئاتىلىرىنىڭكى ئىسىملىرىنى كەلتۈرگەيسەن، تۇغۇلۇشنىڭكى تەرتىپىگە بىنائەن تەكەللۇپ قىلماستىن. ئۇنىڭغا ھېچقانداق نېمە قىلماستىن، جاپا تارتماستىن، مەسىلەن، داڭلىغان بىر ئادەمنى ئەكەلسەن، ئەكەلگەندىن كېيىن ئۇنىڭ ئاتىسى، ئاتىسىنىڭكى نېمىسى، دادىسى، دادىسىنىڭكى بوۋىسى. مانا مۇشۇنداق تونۇشلار مۇشۇنداق ئەكەلسەن، ئەكەلگەندە گويا ھەممىسى ئومۇميۈزلۈك بىر قائىدىگە ئاساسەن، ئاشۇ نېمە، تۈپتۈز، نېمىگە ئوخشاش، مانا شۇ گۇلاپقا ئوخشاش مۇنداق تىزىقلىق مۇشۇنداق شۇ ئەكەلسەن. بۇ نېمە دەيمىز؟ ئۇنى ئىتتىرات دەيمىز. مانا شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان، إن يقتلوك فقد سللت عروشهم بعتبة بن الحارث بن شهاب دەپتۇ. دەيدۇ ئەمدى. ئەگەر ئۆلتۈرسىلەر ئۇلار سېنى. سېنى ئۆلتۈرسە، جەزمەن مانا نېمە قىلدى؟ ئۇلار سېنى ئۆلتۈرگەن بولسا، مانا سېنى ئۆلتۈرۈپ مۇشۇنداق قىلماقچى بولغان بولسا، جەزمەن سەن يوقاتتىڭ سەن ئۇلارنىڭكى تەختىلىرىنى. سەن ئۇلارنىڭ تەختىلىرىنى نېمە قىلىۋەتتىڭ؟ يوقىتىۋەتتىڭ. يەنى ئۇلارنىڭ تەختى پادىشاھلىقىنى يوقىتىپ، ئاشۇنداق قىلغاندىكىن، بەلكىم ئۇلار سېنى ئۆلتۈرگەن بولسا، ئۆلتۈرسە نېمە ھەقلىق؟ نېمە ئۇ ھەقلىق؟ مانا جەزمەن يوق قىلىۋەتتىڭ سەن، ئۇلارنىڭكى ئەرشلىرىنى يوق قىلىۋەتتىڭ. نېمە بىلەن؟ ئۇتبەت ئىبنى ھارىس ئىبنى شىھابنىڭكى سەۋەبى بىلەن. دەپ مۇشۇنداق چۈشۈرۈپ دەپتۇ. ئەمدى ئۇتبە، بۇ كىم ئۇ؟ بۇ ئادەمنىڭكى بىر ئادەم شۇ. ئۇنىڭ ئاتىسى ھارىس، ھارىسنىڭكى ئاتىسى كىم؟ شىھاب. مانا مۇشۇنداق كېلىپتۇ، بۇ شېئىرنىڭ نەزمگە ھەم كېرەكلىك، ھەم بۇ تەرتىپ بىلەن مۇشۇ تۇغۇلۇش، مانا مۇشۇ شەرت بىلەن دېيىشلىك، ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولىدىكەن؟ ئىتتىراتچۇ بولىدىكەن دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىر مانا ئىلىم بەدىئىينىڭكى ئۆزى، يۇقىرىدا بىز ئوقۇغان ۋاقتىمىزدا ئىلىم بەدىئىي دېگەن نېمە؟ بىز ئۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى ئۆگەنگەندىن كېيىن، بۇ ئىلىم بەدىئىينىڭكى شۇنداق بولغان ئىلىم بەدىئىينىڭ ئۆزى ئىككى قىسىم بولىدۇ. بىرسى مەنىۋى، يەنە بىرسى نېمە؟ لەپزىي بولىدۇ دېگەنتۇق. ھازىر ئەمدى شۇ ئىلىم بەدىئىينىڭكى مەنىۋىنىڭكى قاتارىدا بولغان، مانا بۇ نېمە تۈگىدى ھازىر؟ مەنىۋى تەرەپتە. يەنى ئۇنىڭكى مەنىسىگە قاراپ تۇرۇپ گۈزەللىشىش. ئۇنىڭكى مەنىسى نېمە؟ ئۇ ناھايىتى ئادەم بەدىئىي بىر نەرسە ئەكېلىدۇ، ھېسسىيات ياكى تۇيغۇ، شۇنداق قىزىقارلىق بىر نەرسە ئەكېلىدۇ. بۇ نېمە؟ مەنىۋى. شۇ مەنىۋى تەرەپتىن بولغان مۇشۇنداق بىر قانچە قىسىم بولىدىكەن، بۇ ھازىر نېمە قىلدى ما يەردە؟ مانا 10، 20، 30 دەق بولدى، بۇ تۈگىدى. ھازىر ئەمدى ئىلىم بەدىئىينىڭكى يەنە بىر قىسىم بولغان، ئۇ نېمە ئۇ؟ نېمە ئۇ؟ لەپزىي تەرەپتىن بولغان گۈزەللىك. قانداقكى مەنىۋى تەرەپتە گۈزەل، چۈنكى مەنىۋىنى ئىلگىرى قىلىش، چۈنكى مەنىۋى مۇھىم. ئەمدى يەنە بىرسى بار، لەپزىي تەرەپتىن گۈزەللىك. بىز ھازىر مۇشۇنىڭغا نېمە قىلدۇق؟ كەلدۇق دەيدۇ ئەمدى. مانا شۇ لەپزىينىڭكى قاتارىدىندۇر. يەنى ئىلىم بەدىئىينىڭكى لەپزىي بولغاننىڭ قاتارىدىندۇر. جىناس. جىناس. جىناس دېگەن نېمە دېگەن گەپ؟ جىناس دېگەن ئوخشاش دېگەن گەپ. ھەم جىنس دەيمىزغۇ، ھەم جىنس دېگەن گەپ. يەنى ما نەرسىگە ئوخشايدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇنى نېمە دەيدۇ؟ جىناس دەيدۇ. يەنى جىنس، يەنى ئومۇمىي، يەنى ئومۇمىي تەرەپتە بىر-بىرسى ئوخشىشىپ قالىدۇ دېگەن گەپ. بۇنىڭ قاتارىدا جىناس ئىككى لەپزىنىڭ ئوتتۇرىسىدا. يەنى ئىككى لەپزىنىڭ ئوتتۇرىسىدا ئۇ نەۋئىي ئېتىبار بىلەن بۇمۇ يا ئىسىم ياكى بولمايدۇ بۇ نېمە؟ ئىسىم پائىل ياكى بولمايدۇ پېئىل يا مۇزارى ياكى ھەرپ ياكى پېئىل دېگەندەك، مانا ھەر ئىككىلىسىكى مانا نېمە بار؟ ئىككى لەپزىنىڭ ئوتتۇرىسىدا يا ئىككىلىسى نېمە؟ ئىسىم. يا ئىككىلىسى پېئىل، يا ئىككىلىسى مازى، يا مۇزارى دېگەندەك مۇشۇنداق ئوخشاش بولىدۇ. ئوخشاش بولغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئىلىم بەدىئىينىڭكى لەپزىي تەرەپتىن بولغان، مانا جىناس قىسمىدىن بولىدۇ دەيدۇ. مانا بۇ جىناس شۇ ئىككى لەپزىينىڭكى لەپزىدە ئوخشاش بولۇشتۇر. نېمە؟ ئىككى لەپزى لەپزىدە ئوخشاپ قالىدۇ دەيدۇ. مانا بۇ ئەمدى ۋەتتام مىنھۇ. شۇ جىناستىن بولغان كامىل مۇكەممەل. يەنى بۇ ھازىر ئىككى لەپزىدە ئوخشىشىش دېدۇق. لەپزىنىڭ ئۆزىدە ئىككى لەپزىنىڭكى نېمە قىلىپ قېلىش بۇ يەردە؟ بىر لەپزىدە ئىككى ئەكەلگەن لەپزى لەپزىدە ئوخشىشىپ قالىدۇ دەيدۇ. ئوخشاش. ئوخشاش بولغان بۇ كامىل مۇكەممەل بولغىنى بولسا، ئۇنىڭدا نېمە بولسا شۇكى، مانا ئىتتىپاق كەلگەن ئىككى لەپزى ھەرپلەرنىڭكى نەۋئىيلىرىدە، سانلىرىدا، ھەيئەتلىرىدە، تەرتىپلىرىدە. يەنى باشتا كەلگەن ئاشۇ كەلىمىنىڭكى ئۆزى، ئۇنىڭكى ھەرپى قانداق بولغان بولسا، شەكىل قانداق بولغان بولسا، ئۇنىڭ ھەيئىتى قانداق بولغان بولسا، ھەرپ قانداق بولغان بولسا، ئەينى ئاشۇنداق كېلىپ قېلىش. مانا بۇنى دەيمىز، ئۇنى جىناستىكى ئەڭ كامىل، مۇكەممەل بولغان قاتاردىن دەيمىز. شۇنداق بولۇپ، ئەگەر بۇ ئىككى لەپزىنىڭ ئۆزى بىر نەۋئىدىن بولسا، مەسىلەن، ئىككى ئىسىمغا ئوخشاش. ئىككى ئىسىم بولسا، ئىككى كالامدىكى ئىككى ئىسىم، ئىسىم بولغان بىر نەۋئى بولدى، يەنى. بىر نەۋئىگە ئوخشاش مۇشۇنداق بولغان بولسا، ئاتىلىدۇ بۇنى مۇماسىل. نېمە دەيدىكەنمىز بۇنى؟ ئىلىم بەدىئىي ئۆلىمالىرىنىڭ نەزىرىدە مۇماسىل دەيدىكەنمىز. مانا قۇرئانى كەرىمدىكى «ويوم تقوم الساعة يقسم المجرمون ما لبثوا غير ساعة» دېگەن، مانا ئاللانىڭ سۆزىگە ئوخشاش. مانا قىيامەت كۈنى، مانا قىيامەت كۈنى، ئۇ بىر كۈندىكى تۇردى قىيامەت. قىيامەت بولغان ۋاقتىدا مانا مۇجرىمىنلار تۇرىدۇ، مۇجرىمىنلار نېمە قىلىدۇ؟ ئەشۇ يەردە تۇرىدۇ. تۇرغان ۋاقتىدا «ما لبثوا غير ساعة». بىر سائەت ئەمەس. يەنى تۇرغان ۋاقتىدا تۇرمايدۇ ئۇلار بىر سائەتتىن باشقا. ما لبثوا. تۇرمايدۇ ئۇلار بىر سائەتتىن باشقا دېگەن ئىكەن. يەنى كىچىككىنە بىر ۋاقىتچە تۇرىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. ئەمما ئۇلارغا نىسبەتەن كىچىك ۋاقىت بولغان بىلەن نېمە؟ ئاللاغا نىسبەتەن كىچىككىنە بىر ۋاقىت بولغان بىلەن، ما ئىنسانلارغا نىسبەتەن نېمە؟ ناھايىتى جىق ھەم ئۇزۇن. ئەمدى دېگىنىم بۇ يەردە سائەتۇن، يەۋمە تەقۇمۇس سائەتۇ دېدى. يەۋمە تەقۇمۇس سائە. مانا يەۋمە تەقۇمۇس سائە دېدى. يەۋمە تەقۇمۇس سائەتۇ يۇقسىمۇ، يۇقىمۇ دېدى، يەنى تەقۇمۇ، يەقۇمۇ. بۇ ھەر ئىككىلىسى مانا نېمە بولدى؟ مانا بۇ ھېلىقى ئەس-سائە. ئەس-سائە دېسەك، يەنى ئايەت ئەس-سائە بولدى. بۇنىڭدا ئىككىلا ھەرپنىڭكى مانا ھەرپ ئوخشاش، سان ئوخشاش، شەكىل ئوخشاش، تەرتىپ ئوخشاش. باشتا ھەممىسىدە نېمە كەلدى؟ يەنى ئېلىپ لام، ئۇنىڭكى سا، ئۇنىڭكى ئېلىپ، ئۇنىڭكى ئېلىپ، ئۇنىڭكى ئەين، ئۇنىڭكى تې. مانا مۇشۇنداق كەلگەن بولسا، بۇ نېمە دەيدىكەن؟ ئۆزىنى مۇماسىل دەيدىكەنمىز. ۋە ئەگەر بولسا بۇ ئىككىلا لەپزى ئىككى نەۋئىدىن بوپتۇ. بىر ئىسىم، بىر پېئىل. ياكى بىر پېئىل، بىر ھەرپ. مۇشۇنداق بولغان بولسا، مانا ئاتىلىدۇ بۇنداق جىناسنى مۇستەۋفەن. يەنى نېمە دەپ؟ تولۇق تاپشۇرۇۋالغان دەپ شۇ ئاتايمىز. مانا ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغانكى، ما ماتە مىن كەرەمىن، ما ماتە مىن كەرەمىز زامانى فەئىننەھۇ يەھيا لەدە يەھيا ئىبنى ئابدۇللا دەپتۇ. ئۆلمىدى ھېچقانداق بىر ئادەم زاماننىڭكى ئېسىللىكىدىن. زامان ئېسىل بولسا، مانا زامان ناھايىتى ياخشى، ئوبدان، مەرد، ھەممە ئادەم ئۆز ئىشىنى قىلىدىغان، مۇشۇنداق ئادالەت، سالامەت، مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا بۇ جەمئىيەت ھېچقانداق ئۆلمەيدۇ. نېمە قىلمايدۇ؟ ئۆلمەيدۇ. نېمىشقا دېسە، فەئىننەھۇ يەھيا. چۈنكى بۇ ياخشى زامان دېگەن نېمە قىلىدۇ؟ ھايات كىرگۈزىدۇ. ھەر ئادەمگە نېمە قىلىدۇ؟ تىرىلدۈرىدۇ. يەنى ھايات كىرگۈزىدۇ. جانلىق ھالەتكە ئەكېلىدۇ. نېمىنىڭ قېشىدا؟ يەھيا ئىبنى ئابدۇللا دېگەن مۇشۇ ۋەزىرنىڭ قېشىدا. يەھيا ئىبنى ئابدۇللا دېگەننىڭكى زامانىدا ھەر ئادەمنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ مۇشتاق؟ مانا ئاشۇ ھايات كىرگۈزۈپ، خاتىرجەم ياشاپ، بىر-بىرسىنى ھۆرمەتسىز قىلىدىغان، ئوغرىلايدىغان، تىللايدىغان، ئىناۋىتىنى، ئابرۇيىنى تۆكىدىغان ئۇنداق ئىش بولمايدۇ دەپتۇ. مۇشۇ ئادەمدىن، ما يەھيا بىلەن ما يەھيا ھەر ئىككىلىسى نېمە بولۇپ قالدى مانا؟ بۇ لەپزىدە ئوخشىدى. لېكىن بىرسى نېمە؟ ئىككى نەۋئى بولدىكى، بىرسى ئىسىم. مانا يەھيا ئىبن ئابدۇللا دېگەن گەپ. مانا ئابدۇللانىڭ ئوغلى يەھيا دېگەن بىر چوڭ بىر ئابباسىيلار خەلىپىسى ئۆتكەن بىر ۋەزىركەن. ئەمدى بېشىدىكى يەھيا دېگەن نېمە؟ ئۇ لەپزىدە ئوخشاش بولسىمۇ، لېكىن مەنىسى ئوخشىماي، ئىككى تۈر نەرسە. بىرسى نېمە ئۇ؟ ھە، نېمە؟ پېئىل. پېئىل دەيدۇ ئەمدى. ۋە ھەم ئەگەر بولسا شۇ كالامنىڭ ئىككى لەپزىنىڭكى بىرى مۇرەككەپ بولسا، نېمە بولسا، ئىككى كالامنىڭ بىرسى مۇرەككەپ، يەنە بىرسى نېمە؟ مۇرەككەپ ئەمەس بوپتۇ. مۇشتاق بولسىمۇ مۇماسىل، مۇستەۋفەن دەپ ئاتايدىكەنمىز. ئۇ چاغدا ئاتىلىدۇ نېمە دەپ؟ جىناسۇ تەركىب. مانا بىرىككەن نېمە؟ جىناس دەپچۇ ئاتىلىدۇ. ئەگەر مۇشتاق بولغان ۋاقتىمىزدا، ئەگەر ئىتتىپاق كەلسە، بۇ ئىككىلا كەلىمە خەتتە يېزىلىشتا نېمە قىلىپ ئوخشاش بولۇپ قېپتۇ. ئۇ چاغدا خاس قىلىنىدۇ، ئۇنى نېمە ئىسىم بىلەن؟ مەپرۇق دېگەن ئىسىم بىلەن ئاتىلىپ مۇشۇنداق دەيدىكەن. مەپرۇق بۇلار دەيدىكەن. مانا شائىرنىڭ سۆزى ئوخشىغان. كلكم قد أخذ الجام ولا جام لنا، ما الذي ضر مدير الجام لو جام لنا دەپتۇ. شائىر مۇشتاق نېمە قىپتۇ بۇنى؟ مۇشتاقچۇ دەپتۇ. دەيدۇ ئەمدى. بۇنى جىناس تەركىب دەپ نېمە قىلىدىكەنمىز، ئۇنى ئاتايدىكەنمىز يەنى. جىناس تەركىب دەپ ئاتايدىكەنمىز. ۋاي، ما بۇ ئاكەندە. مەسىلەن، ئۇ شائىرنىڭكى ئىسمى مۇتەشابىھ. ھە، ئىككىلىسى خەتتە ئىتتىپاق كەلسە، خاس قىلىنىدۇ ئىسمى مۇتەشابىھ. ئىسمى نېمە دەپ؟ مۇتەشابىھ دەپ شۇ ئاتىلىدۇ دەيدۇ. مەسىلەن، ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان، ئىزا مەلىكۇن لەم يەكۇن زاھىبە، فەدەئۇ، فەدەۋلەتۇھۇ زاھىبە دەپتۇ. قاچانكى ئىزا مەلىكۇن، مانا قاچانكى بىر پادىشاھ بولمىسا، ئۇ پادىشاھ ھىبىنىڭ ئىگىسى بولمىسا، قولى ئوچۇق، داۋاملىق خەققە ھەدىيە بېرىپ، سوۋغات بېرىپ، مۇكاپات بېرىپ تۇرمايدىغان مۇشۇنداق بولغان بولسا، سەن ئۇنى نېمە قىلىۋەت، ئۇنى تەرك ئەت. سەن ئۇ يەردە شۇ نېمە قىلما، تۇرما. نېمىشقا؟ چۈنكى بۇنىڭكى دۆلىتى نېمىدۇر؟ كەتكۈچىدۇر. نېمە قىلىدۇ؟ كېتىپ قالىدۇ. ئۇ باقىي شۇ، باقىي تۇرمايدۇ. ھەممىنى يىغىپ، زالىملىق قىلىپ ئېلىۋالغاندىن كېيىن، خەقلەر ئۇنىڭغا ئۆكتە قوپۇپ، قارشى چىقىپ، ھاكىمىيەتنى ئۆرۈۋاتىدۇ، دەپتۇ. دېگەندىكى مۇشۇ يەردە ئەمدى زاھىبەتۇن بىلەن، مانا، زاھىبەتۇن دېگەن بۇ ئىككى گەپنىڭكى ئۆزى، بۇ يەردە نېمە بولدى؟ بۇ يەردە ئۆزى ھەر ئىككىلىسى خەتتە ئوخشاش. يېزىلىشى نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئۇنىڭكى زاھىبەتۇن دېگەن، زا دېگەن ئايرىم، ھىبەتۇن دېگەن نېمە ئۇ؟ ئايرىم. بۇ زاھىبەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى بارنىڭدا نېمە ئۇ؟ بىر. ئۇنىڭ نېمىسى شەكىلدە ئوخشاپ قالدى. يەنى بۇ نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى ئوخشاپ قالغان بولسا مۇتەشابىھ دەيدىكەنمىز. ۋە ئەگەر ئۇنداق خەتتە ئىتتىپاق كەلمىسە، خەتتە نېمە كەلمەپتۇ؟ ئىتتىپاقچۇ كەلمەپتۇ. كەلمىسە، ئۇ چاغدا ئاتىلىدۇ، خاس قىلىدۇ، ئۇنى نېمە دەپ؟ ئىسىم مەپرۇق دەپ نېمە قىلىدىكەن؟ ئۇنى خاسچۇ قىلىدىكەن. شۇنداق دەپ نېمە قىلىدىكەن؟ بىز ئۇنى ئاتايدىكەنمىز. دەيدۇ ئەمدى. مەسىلەن، شۇ شائىرنىڭكى سۆزى ئوخشىغانكى، نېمە دەپتۇ ئۇ شائىر؟ كۇللۇكۇم قەد ئەخەزەل جامە ۋە لا جامە لەنا مەللەزى زەررە مۇدىل جامە لەۋ جامە لەنا دەپتۇ. مانا بۇنىڭدا سىلىنىڭكى ھەممىڭلار جەزمەن ئالدى نېمىنى؟ قاچىنى. جام دېگەن نېمە؟ قاچا. قاچىنى ئالدى، ۋاھالۇكى بىزگە نېمە يوق؟ مانا ھاراق ئىچىلسە قاچا يوق. سىلەر ھەممەڭلار نېمە قىلدىڭلار؟ بۇنى ئالدىڭلار. مەللەزى زەررە مۇدىرەل جام لەۋ جامە لەنا. نېمە زەرەر قىلىدۇ؟ جامنىڭكى مۇدىرىغا. مۇشۇ قاچا-قۇچىنى باشقۇرىدىغان مۇشۇ ئادەمنىڭكى ئۆزىگە، باشقۇرغان ئادەمگە، ئەگەر بىزگە نېمە قىلسا، مانا جامە، بىزگە شۇنداق بىر گۈزەل ھەدىيە بېرىپ، مانا مۇشۇنداق نېمە قىلسا، مانا لەۋ جامە لەنا دېگەن، جەمىل دېگەن نېمە؟ گۈزەل. ئەگەر بۇ ئادەم بىزگە گۈزەل بىر مۇئامىلە قىلسا، نېمە بولا؟ نېمە زەرەر قىلا؟ نېمىشقا بىزگە قاچىۋەرمەيدىغاندۇ؟ سىلى قاچىۋېرىپ، مۇشۇنداق ھاراقنى ئىچىپ، شارابنى، مۇشۇنداق مەست بولۇپ، راھەت قىلىپ، مۇشۇنداق نېمە قىلىۋاتىسەن، ياشاۋاتىسەن، دەپتۇ. مانا دېگەن ۋاقىت ئۆزىدە، مۇشۇ ئادەم دەپ، مۇشۇ ئادەم جامە لەنا دېدى. جامە لەنا دېگەن ۋاقتىدا ۋەلا جامە لەنا. ۋەلا جامە. ۋەلا دېگەن گەپ ھەرپ، جامە دېگەن نېمە؟ ئىسىم، لەنا دېگەن ئايرىم بولدى. ئايرىم بولغاندىن كېيىن ما ئىككىنچىدە لەۋ جامە لەنا دېگەن يەردە بۇ نېمە؟ جامە لەنا دېگەن گەپنىڭ ئۆزى. بۇ ئىككىلىسى مانا نېمىدە ئۇ خەتتە ئىتتىپاق كەلمىدى. خەتتە نېمە كەلمىدى؟ ئىتتىپاقچۇ كەلمىدى. ئىتتىپاق كەلمەي، ئەمما ئۇ نېمە كېلىپتۇ؟ ئاشۇنداق ئوخشىشىپ قېپتۇ. ئەمما بۇ ئوخشىشىپ قالغان بولسا، بۇ نېمە دەيدىكەنمىز؟ ئىسىم مەپرۇق، ئايرىتىۋاتقان نېمە؟ ئىسىم دەپ نېمە قىلىدىكەن؟ ئاتايدىكەنمىز. ۋە ئەگەر ئوخشاش بولمىسا، شۇ ئىككىلا لەپزى ھۇرۇپنىڭكى شەكىللىرىدە. ھۇرۇپلىرىنىڭ شەكلىدە نېمە قىلماپ، ئوخشىماپتۇ. ئوخشىمىسا جەزمەن ئاتىلىدۇ، ئۇنى نېمە دەپ؟ مۇھەررەپ دەپ نېمە قىلىدۇ، ئۇنى ئاتىلىدۇ. نېمە تەرەپتە، ئاخىرىدا كەلگەن دەپ نېمە قىلىدۇ، ئۇنى ئاتىلىدۇ دەيدۇ. مانا ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان، ئۇلارنىڭ ئەرەبلەرنىڭ سۆزىگە ئوخشىغان. جۇببەتۇل بۇردى جۇننەتۇل بەردى دەپتۇ. سوغۇق ۋاقىتنىڭ ئۆزىدە كەلگەن جۇگا، مانا نېمىدۇر ئۇ؟ بەردنىڭكى جۇگىسىدۇر. يەنى ئۇ جۇببەتۇل بۇرد. مانا بۇرد دېگەن نېمە؟ سوغۇق. سوغۇق ۋاقىتتا كەلگەن جۇگىنىڭ ئۆزى، مانا بەردنىڭكى نېمىسىدۇر؟ جۇگىسىدۇر. يەنى بەرد. يەنى ئۇ نېمە؟ يەنى ئۇ بەرد ناملىق بىر نېمىدۇر؟ ئۇ جۇگىدۇر. دەپتۇ ئەمدى. مۇشۇ يەردە ئەمدى جۇببەتۇ دېگەن نېمە؟ جۇگا. ئەل بۇرد دېگەن نېمە؟ ئۇ بۇرد دېگەن ئۇ تون. تون بولىدۇ، بولىدۇ. بەرد دېگەن نېمە؟ سوغۇق. ئۇنىڭدا جۇننەت دېگەن نېمە؟ قالقان. ئۇنداق بولغاندىن كېيىن مانا بۇرد، بۇرد ناملىق شۇ جۇگىنىڭ ئۆزى، توننىڭ ئۆزى، مانا سوغۇق ۋاقتىنىڭكى نېمىسى؟ قالقىنىدۇر. سوغۇق ۋاقتىنىڭ ئۆزىدە كىيسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىز نېمە قىلمايدۇ؟ سوغۇق شۇ ئۆتمەيدۇ دەپتۇ. ئۆتمەيدۇ دېگەندىن كېيىن جۇببەتۇل بەردى، جۇننەتۇل پەردىنىڭكى ئۆزى، مانا ھەرپنىڭكى شەكىللىرىدە ئوخشىمىدى. مانا ئايەتتە جۇببەت، جۇننەت، بۇرد، بەرد دەپ ئاشۇنداق نېمە قىلمىدى، بۇلار ئوخشىمىدى. مانا يۇقىرىقى ئاشۇ ھۇرۇپنىڭكى ھەيئەتلىرىدە ئوخشىمايدۇ دېگەن، مانا ئاشۇنىڭغا ئوخشاشتۇر. ئەل جاھىلۇ ئىمما مۇفرىتۇن ئەۋ مۇپەررىتۇن دېگەن ئەرەبلەرنىڭ سۆزى، تەمسىل سۆزى بار. جاھىل، نادان ئادەم يا ئوڭچىل بولىدۇ ياكى سولچىل بولىدۇ دەيدۇ. مۇپرىت دېگەن نېمە؟ مۇپرىت دېگەن ھەددىدىن زىيادە ئاشۇرۇۋېتىش، ئاشقۇن. مۇپەررىت دېگەن نېمە؟ ھەددىدىن زىيادە كەمچىل، يەنى ئۇنى قىلغىلى بولمايدىغان. مانا مۇنداق نېمە بولىدۇ؟ ئۇنى چۈشۈرۈۋاتىدىغان. يەنى نېمە قىلىپ، مەن مۇسۇلمان دەپ، مەسىلەن، ناماز ئوقۇمايدىغان، مۇشۇنداق ئىسلامنىڭكى ئەخلاقى بويىچە قىلمايدىغان. يەنە بىر ئادەم بار، نېمە؟ ئۇنى تېخىمۇ ئاشۇرۇپ، ئىسلام دىنىمىزدىكى كۆرسەتكەن، ئۇنىڭدىن ئاشۇرۇپ، مەن تېخىمۇ تەقۋا بولىمەن دەپ، ئاشۇنداق قىلىۋاتىدۇ. بۇ قىلغان ئادەم ئىشى كىم؟ نادانلار قىلىدۇ دەيدۇ. ئەمما ئىلىم ئىگىلىرى، بىر نەرسە بىلىدىغان ئادەملەرچۇ ئۇنىچۇ قىلمايدۇ. مانا بۇ دۇنيادا ھازىر ئوڭچىل ۋە سولچىلدىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسىنىڭكى پەيدا بولۇشىنىڭ ئۆزى، چۈنكى نېمىشقا ئىنسانلارنىڭكى ھازىر ئىلىم-پەندە تەرەققىي قىلسىمۇ، لېكىن ئىلمىي سەۋىيەدە ئىنسانلىق تەرىپىدە نېمە قىلماقلىق بۇلار؟ تەرەققىي قىلماقلىق. شۇڭا ئوڭ ۋە سولدىن ئىبارەت بولغان ھەر قانداق دۆلەتتىچۇ، دۆلەتنىڭكى باشقۇرۇش ھەممە نەرسىچۇ بار. شۇنىڭدەك بىزدىكى ئىسلام دىنىمىزدىمۇ بۇنداق بىر ئىشچۇ بار. بەزىلەر نېمە قىلىدۇ؟ ئوڭچىلىق ھەددىدىن زىيادە، مانا قۇرئانى كەرىم، ھەدىس راست مۇشۇنداق، بۇنى ئاشۇرىمەن دەپ ئاشۇنداق چېكىدىن ئاشۇرۇپ، ئاندىن كېيىن يەنە بىرەرلىرى بار، بۇ قۇرئان ھەدىسنى بويىچە ئەمەل قىلماي، ياق، مەن مۇسۇلمان، كۆڭلۈم ياخشى دەپ ئەمەلنى تاشلىۋاتىدىغان. مۇشۇنداقچۇ نەرسە شۇ بار. ھەممە يەردە شۇ بولدى دەيدۇ. ئەمدى بۇ يەردە دەيدۇ، مۇپرىت بىلەن مۇپەررىت بۇ ئىككىلىسى بۇ قانداق بۇ ھېلىقى ھۇرۇپنىڭكى ھەيئىتىدە ئىختىلاپ قىلىشىپ قالسۇن، مەسىلەن، بۇ قانداق بولۇپ بۇنى بىر دەيمىز دېسە، بۇ يەردە ھەرپ مۇتەشەددىد قارشىلىق ھەرپ دېگەن مۇخەپپەپنىڭ ھۆكمىدە بولىدۇ. يەنى نېمە دېگەن گەپ بۇ؟ ۋەل جاھىلۇ ئىمما مۇفرىدۇن ئەۋ مۇپرىتۇن دېگەن گەپ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن بۇ قائىدىگە نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا كىرىدۇ دەيدۇ. يەنە ئۇلارنىڭكى سۆزىنىڭ ئوخشىمى كىرىدۇ. قاۋۇ، ئەل بىدئەتۇ شەرەكى شىركى دەپتۇ. بىدئەت شىركنىڭكى نېمىسى بۇسى، نېمە دەيمىز؟ ھېلىقى كەشنىكى چىگىدىغان بۇسرۇقى. يەنى بىدئەت دېگەن شىركنىڭكى بۇسرۇقىدۇر. يەنى كەشنىڭ ئۆزىگە چىگىدىغان ھېلىقى يىپنىڭ ئۆزىنى بۇسرۇق دەيمىز يا، يىپ دەپ بىزنىڭ رايوندا شۇنداق دەيتتى، بۇسرۇق دەپ. ئۇنداق بولغاندىكىن بىدئەت دېگەن شىركنىڭكى بۇسرۇقىدۇر دېگەن گەپ. يەنى بىدئەت بولغان ئادەم مۇتلەقا، يەنى ئۇ كەشنىڭكى چىگىدىغان ھېلىقى نېمىسىنىڭكى ئۆزى، ئۇ ھېلىقى لاتتىسىنىڭكى، ئۇ بۇسرۇقنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە بەك يېقىن. يېقىن بولغاندىكىن مۇنداقلىق شۇ ئېلىپ قالىدۇ. ئانداق بولغاندىكىن بىدئەتكە كىرىپ قالغان ئادەم، مانا بۇ شىرككە بەك يېقىن دەيدۇ. ئۇزاق قالماي شىرككە چۈشۈپ كېتىدۇ دەيدۇ. شىرككە بولۇپ كېتىدۇ، مۇشرىك بولۇپ كېتىدۇ دەيدۇ. شۇڭا ھازىر دۇنيادا مۇشۇ بىدئەتلەر، مانا ئاشۇ قۇرئان ھەدىسكە ئۇيغۇن بولمىغان، مانا مۇشۇ يەردىكى ۋە باشقا يەردىكى ئاشۇنداق ھەر خىل جامائەتنى كۆرۈۋاتىمىز. بۇ ھېچقانداق يەردە قىلىۋاتقان شەكىلنىڭ ئۆزى قۇرئان ھەدىستە يوق. بۇ بىر بىدئەت. مانا مۇشۇنداق قىلساڭ سەن نېمە دەيدۇ؟ ئۇ جامائەتنىڭكى، ھەر خىل جامائەتنىڭ ئادەملىرى بۇ يەردە. مۇشۇنداق قىلسا بىر ئىبادەت دەيدۇ. ئۇسسۇل ئويناپ مۇشۇنداق قىلغان ئەمەس ئۇسسۇل. نېمە دەيدۇ ئۇنى؟ ئىبادەت، ئاللا بۇنى ساۋاب بەردى دەيدۇ. ساۋاب بەرگەن نەرسە بولغاندىكىن بۇ يەردە قۇرئان ھەدىس نەدە بار بۇنداق قىلىڭ دەپ؟ مانا مۇشۇ نەرسە ئەمدى قانداق قىلىپ كۆپىنچە ۋاقىت ئۆزىدە ئاندىكى جامائەتنىڭ ئادىمى كۆپىنچە ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭكى شەيخىنىڭ ئۆزىنى پىر دەپ ئېتىقاد قىلىپ، ھەممە نەرسە شۇ بىر تەرەپ قىلدى دەپ، ئاشۇ گۇناھنى مەغپىرەت قىلىش، ھەتتا جەننەتكە كىرىشتىن ئىبارەت بولغان ئاشۇ يەرگە قۇتۇلدۇرۇش مۇشۇنداق قىلىدۇ دەيدىغان شىرك ئېتىقادقا بېرىپ قالغان گەپ. بۇ شۇ. ۋە ياكى ۋە ئەگەر ئىختىلاپلىشىپ قالسا، شۇ ئىككىلىسى، شۇ نېمىنىڭكى، مانا ئاشۇ ھەرپلەرنىڭكى سانىدا ئىختىلاپلىشىپ كەپتۇ. ئانىدا ئوخشاش بولماي. ئۇ چاغ نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ ناقىس، كەمتۈك دەپ ئاتايدىكەنمىز. ۋە شۇ ناقىس بولۇش ئەۋۋالقىسىدىكى بىر ھەرپ بىلەن ناقىس بولىدۇ. يەنى ئەۋۋالقىسى بىر ھەرپ كەمچۇ بولىدۇ. مەسىلەن، ئۇ ئاللا تائالانىڭكى، «والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق» دېگەن ئاللانىڭ نېمىسى ئوخشىغان، سۆزىگىچە ئوخشىغان دەيدۇ ئەمدى. مانا ساق، ساققا نېمە قىلدى؟ يۆگەشتى. يەنى، نېمە قىلدى دېگەن گەپ. «إلى ربك يومئذ المساق». سېنىڭكى رەببىڭگە شۇ كۈننىڭ ئۆزىدە نېمە بار؟ مەساقچۇ بار دېدى. مۇشۇ يەردە مەساق بىلەن ئايەتتە ساق، ساق ئىككىسى نېمە قىلدى؟ ھەر تەرەپ ئوخشىدى. لېكىن ما ساقنىڭكى ئۆزى، ما ئەۋۋالقىسى، بۇنى نېمە بولدى؟ ئەۋۋالقىسىدىن بۇنىڭ نېمە بولدى؟ ھەرپ كەم بولدى، ئىككىنچىسى قارىغان چاغنىڭ ئۆزىدە. ئايەتتە ساق، ساق دېدى، مانا مېۋە، مەساق دېدى، دەيدۇ. ياكى ئوتتۇرىدا بولىدۇ ئۇ كەمچىلىك. جەددى، جەھدى دەپتۇ. مېنىڭكى نېمە؟ جەددى، جەھدى دېگەن، مېنىڭكى جىددىي ئېلىپ بارغان ئىشىم، مېنىڭكى نېمىمدۇر، ئۇ كۈرىشىمدۇر دەپتۇ. مەن ئۇنىڭغا نېمە قىلغان؟ كۈرەش قىلغان ئىش. كۈرەش قىلغاندىكى شۇ جىددىيلىك سەۋەبىدىن شۇ ئاشۇنداق كاتتا ئىشنىڭ ئۆزى ۋۇجۇدقا چىقتى دەپتۇ. يەنى مېنىڭ جىددىي، مەن جىددىي ئالغان ناھايىتى ئۇلۇغ ئىش دېگەن مېنىڭكى جەھدىمدۇر، مېنىڭ تىرىشچانلىقىمدۇر دېگەن گەپ. ئاندىن ئاندىن كېيىن جەددى، جەھەدە دېگەندىكى ئىككىنچىسىدە مانا جەھەدە ئوتتۇرىدا نېمە بولدى؟ بىرىنچىسىدىن ئوتتۇرىدا زىيادە بولدى. ياكى ئاخىرىدا بولىدۇ دەيدۇ. يمدون من أيد، من أيد عواص، عواصم دەپتۇ. نېمە قىلىدۇ بۇلار؟ مانا مەدەت تەلەپ قىلىدۇ بۇلار. بىر قولدىكى ئاسىم، ساقلايدىغان، مۇشتاق، نېمىلەردىن ياكى ئاسىي بولىدىغان، ئاۋاسىگە ئاسا بولىدۇ. ئاسىي بولىدىغان، ئاشتاق گەپ ئۇنىمايدىغان، ئاشتاق قوللاردىن، ئاشتاق كىشىلەردىن مانا مەدەت تەلەپ قىلىدۇ. نېمىدىن؟ نېمىدىن؟ ئاۋاسىمدىن مەدەت تەلەپ قىلىدۇ. يەنى، مۇشۇنداق ئەسكى قوللار بار، ھازىر مۇشۇنداق قان تۆكۈپ، ئۇرۇپ، مۇشۇنداق قىلىدىغان. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇدىن ئۇلار قۇتۇلۇش ئۈچۈن كىمدىن مەدەت تەلەپ قىلىدۇ؟ ئاۋاسىمدىن. ئەسەمە نېمىكى؟ ساقلايدىغان. ساقلايدىغان ئاشۇنداق كۈچلەردىكى، يەنى دۆلەتنىڭكى ئەسكىرى، ساقچىلىرىدىن مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ياردەم تەلەپ قىلىدۇ دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى ئاۋاسىم بىلەن ئاۋاسىمۇ دېگەن يەرنىڭ ئۆزىدە بۇ يەردە نېمە بولغان بولدى؟ بۇ يەردە ئەڭ ئاخىرىداچۇ بولغان بولدى. ئاۋاسىم، مانا ئۇنىڭكى ئاخىرىدا مىم كەلدى، ئانىڭ ئاسىم ئاخىرىدىچۇ يوق. مانا ئۇنىڭدا كەمچۇ ئاشادىچۇ بولدى، دەيدۇ. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئاتىلىدۇ بۇنى مۇتەررەپ دەپ ئاتىلىدۇ. بۇ نېمە دەپ ئاتايدىكەنمىز ئۇنى؟ مۇتەررەپ، يەنى ئاخىرى كەلدى دەپ ئۇنى ئاتىلىدىكەن. ۋە ياكى ئەمدى بىر ھەرپ بىلەن كەمچىللىك يا ئېگىز پەس بىر ھەرپ بىلەن بولىدۇ. بىر ھەرپ بولغان بەشتە بولىدۇ، ئوتتۇرىدا بولىدۇ، ئاخىرى بولىدۇ دېدۇق. شۇ ئىككىنچى ھېلىقى سانىدا ئۇنىڭكى كەمچىل بولۇشىدىكى ئۆزىنى ئاشۇ نېمە بولىدىكەن؟ ۋە سانى ئوخشىماي، ئۇ كەمچىل بولۇپ قالىدىكەن. كەمچىل بولۇپ قالسا، ئۇ چاغدا نېمە بولىدىكەن؟ ئۇنى بىر ناقىس دەپ ئاتايمىز دېدۇق. ئۇنداق بولغاندىكىن، ناقىس بولغاندىكىن ئۆزى كەمچىل بولۇشى يا جىقراق ھەرپ، ئىككى ھەرپتىن بىر ھەرپتىن جىق، يا ئىككى ھەرپ، ئۈچ ھەرپ جىق بولىدۇ دەيدۇ. مانا ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان ئايالنىڭ، إن البكاء هو الشفاء من الجوى بين الجوائح، دەپتۇ. جەزمەن يىغلاش، ئۇ يىغلاش نېمىدۇر؟ ئۇ شىپادۇر. نېمىدىن؟ جاۋادىن. مانا نېمىدىن؟ دەردتىن. كى ئۇ جاۋانىڭكى ئارىسى ئىدى. جاۋانە دېگەن نېمە؟ يەنى مايىل بولغان قوغامنىڭكى ئارىسى ئىدى. قوغامنىڭكى ئارىسىدىكى بىر جاراھەت بار قەلبىمدە. شۇ قەلبىمدىكى ئاش نەرسىدىن مەن ئاش يىغلاپ، ئاش دەردنىڭ ئىچىدە مەن كۆزۈم ياش چىقىپ يىغلاپ ئاشتاق قىلىۋاتسام، مېنىڭ ئۇ چاغدا قەلبىم نېمە قىلىدۇ؟ راھەتلىنىدۇ. بولمىسا يىغلىمىغاندىكىن بۇ يەردە دەردنىڭ ئۆزى توشۇپ، كېسەل بولۇپ قالىمەن. شۇڭا يىغلايمەن، دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى ئىننەل بۇكا ھۇۋە شىپا مىنەل جاۋا بەينەل جاۋا دەپتۇ. مانا جاۋا بىلەن جاۋانى دېدۇق. بۇ ئەسلى جاۋا دېگەن مانا ئىككى ھەرپ ناقىس بولدى. مانىدا جاۋا دېگەن نۇن بىلەن نېمە بولدى ئۇ يەردە؟ جاۋانىھى. بىر ھەرپتىن جىق زىيادىچۇ، ئىككى ھەرپچۇ بولدى دەيدۇ. بۇنى نېمە دەپ ئاتايدىكەن؟ مۇزەييەن. يەنى نېمە قىلغۇچى بۇنى ئېتەك قىلىنغان دەپچۇ ئاتىلىدىكەن. دەيدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.